ہاں، تہاݙی شرط منظور ہے۔ پرینک میں کرݨے، میں کہیں توں نہیں ݙردا۔ اتھاں ہک ٻیا کر۔ جیڑھی میݙی ارننگ تھیسی میں نہ ݙیساں۔ السلام علیکم دوستو، میں ملک کاشف، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل ملک کاشف لیہ۔ اڄ دا کرینے مزیدار ولاگ شروع۔ تے دوستو، اساں ودے ہیں ہک سوہݨے تے شاندار پارک دے وچ۔ تے تہاکوں میں پارک the view ݙکھاواں تے تساں ݙیکھ کے حیران تے پریشان رہ ونڄو۔ حالے صفائی کونی تھئی، صبح صبح میں ویندا پیا فتح پور والی سائیڈ تے، میں آکھم یار پارک دے وچ نا ہک سوہݨا جیہاں ولاگ بݨائی ونڄاں۔ تہاکوں میں ݙکھاواں، کٹنگ شٹنگ انہاں دی ماشاءاللہ تھیندی ودی ہے، پوداں دی ݙیکھ گھنو اے۔ اوئے ہوئے، کیا سین ہے ماشاءاللہ۔ تے دوستو، ساݙے چینل تے نویں وے تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تے بیل آئیکن کوں ضرور پریس کریسو۔ تے دوستو، میں تہاکوں ہک سوہݨی جئی مسجد ݙکھاواں۔ تقریباً کمنٹ باکس وچ اے ݙسیسو اے کیڑھی شیپ دی مسجد ہے۔ ہاں۔ تے فائنلی دوستو ݙسو اے کیڑھی مسجد دی شیپ ہے۔ تے ڄلدے پئے ساݙا میڈم، میڈم دا ناں کیا ہے؟ ناں کیا ہے تہاݙا؟ کوٹ ادو دی شہزادی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا؟ میں تو میرا ناں ہی نہیں کیتا۔ میں ناں تاں بھل ڳیا توں۔ اڄ بݨ ٹھݨ کے کتھاں تیاری ہے؟ یار بݨ ٹھݨ کے میں اڄ دوستاں کوں نا پروٹوکول والا ویڈیوز ݙکھیسوں۔ موسم ہی اچھا ہے۔ موسم اچھا ہے، مری بݨا ودے۔ ہائے، موسم دی تاں کیا ہی بات ہے، کیا مری مری بݨا کھڑے۔ موسم اچھا ہے اس واسطے۔ تے ول اساں ایں اچھا موسم دے وچ نہ بݨوں۔ انتے آ ونڄ نا، انتے میری ڳالھ سݨو۔ اچھا، میں اڄ سوچیندا کھڑاں ہک پرینک بݨاؤں۔ ہاں۔ پرینک بݨینے ہک سوہݨا جیہاں۔ جی۔ ہک بندہ ساکن آندا پئے دوستو، تے اوندا میں ناں حالے نہ ݙسیندا۔ جس ٹائم او آسی تے انشاءاللہ پرینک وچ ملسوں تہاکوں۔ اڄ بندے کوں میں بھڑنا ہے۔ اگر زیادہ مسئلہ مسائل بݨے نا، تساں اڳاں نہیں تھیوݨا۔ کاشف کملا تاں نہ ہے، اوندے شہر وچ آ کے ولا اساں اوندے نال بھڑسوں۔ صبر تاں کر، میری ڳالھ تاں سمجھ۔ کاشف دا حال ݙے بھئی، اوندے شہر وچ کھڑے ولا اوندے نال۔ اللہ معافی ݙے، کوئی ہک اسیں پرینک کریسوں، اوکوں سمجھ، اوئے کٹین کرے اوکوں۔ نہیں آ کے ایویں پرینک یار کرنا میں، توں چھٹ ونڄ میݙے توں باہر نہ آ۔ تے دل دا مسئلہ ہی ہے، تے دل ایندا ݙردا ہی ٻہوں ہے۔ تے میڈم میرے نال ہے نا، میڈم توں انتے آ نا، اے ایک ہے۔ آہا ہا ہا۔ کھانی اللہ دی قسم ہے توں بس کھانی۔ اے توں سمجھایا کر، اے ݙیکھ۔ حالانکہ میݙا ابو ہے، میں سمجھاواں، لیکن یار سمجھاوݨ والی کیڑھی ڳالھ ہے؟ تساں جو ݙوہیں ٻال، میڈم کوں کیا پتہ؟ میڈم ٻال ہے، میڈم تساں ٻال ہی۔ بس ہݨ کوں کیا ہے واکوں؟ بس استاد ہے، استاد کون؟ ہاں، استاد جو ہے، عزت ہے، نہ بندے کھاویں دی ہے۔ تے باقی نا دوستو، میں پرینک تاں کرنا ہی کرنا ہے۔ اچھا، تے اے ݙسا۔ پرینک میں کرنا، میں کہیں توں نہیں ݙردا۔ پرینک کرنا ہے نا، ہک میری شرط ہے۔ ہاں، شرط ݙسا۔ توں کوٹ ادو دی شہزادی تے او پرینک چلے، ملک عارف لیہ تے وی چلے۔ بس اے ساݙی تیݙے اکاؤنٹ تے نہ چلے، ساݙے اپݨے اکاؤنٹ تے چلے۔ واہ۔ ملک عارف لیہ تے چلے، کوٹ ادو دی شہزادی تے وی چلے۔ تے میں اتھاں کوئی دول دھمکا وڄاوݨ آیا کھڑاں۔ یار، دول دھمکے والی کیڑھی ڳالھ ہے؟ اساں اپݨے خرچے تے آئے ہیں۔ تساں نا خرچے دی اٹ نہ کڈھے کرو۔ اٹ والی ڳالھ میکوں وݙی چڑھدی ہے۔ جیڑھا نا توں ہر وقت بس اپݨے چینل دے ہی۔ دوستو، اے نا، اے جیڑھے اٹ کڈھے نے، میں انہاں کوں آکھے، جیڑھی میݙی ارننگ تھیسی، میں نہ ݙیساں۔ وت ہا، ہک ٻیا کر۔ جیڑھی میݙی ارننگ تھیسی، میں نہ ݙیساں۔ ساکوں لالچ ہی کونی۔ میڈم، توں لالچ ہر انسان دے وچ ہوندی ہے، لالچ، ٹھیک ہے نا؟ اساں گھندے منگݨ والے۔ اساں میرے کول گھندے نہیں سے، اساں کوئی منگݨ والے تے کول لڳدے سے۔ تساں نا، تہاکوں رات دی میرے کول لائیو دی کوئی چنڳی ارننگ تھی پئی ہے، ساݙیاں ٹوناں چینج تھیاں کھڑیاں ہن۔ دوستو، رات دی بیٹھے ہیں لائیو، تقریباً 3 توں 4 مہینہ بعد بیٹھے ہیں۔ تے میں کوئی انہاں دیاں ٹوناں اوں ویلے، لیکن بروڈ جیڑھے بندے بیٹھے ہیں نا، انہاں کوں میں لازا چھک ہے، میں آکھیا مہربانی کرو، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ انہاں کوں گزرتی کوئی گفٹنگ چنڳی بھلی تھی پئی ہے۔ اللہ پاک دا شکر ہے، دوستاں دیاں محبتاں ہیں۔ او میں انہاں دوستاں کوں آکھیا، تہاݙیاں محبتاں تے باقی تہاݙے نال سنگا لو you تھی ڳیا۔ تے تساں گفٹنگ جیڑھی کیتے نا، انہاں دا ٹونا چیک کرو، انتے ݙیکھو اے۔ انتے تے ݙیکھ۔ اے تاں لئی کھڑن ہر کہیں دی ارننگ اپݨی ہووے، فلانی فلانی ہووے، ڈھمکڑی ہووے۔ میں تاں ݙسے، میں پرینک کرنے اڄ، میں کہیں کوں نہیں ݙردا۔ ٹھیک ہے نا، میں نہیں ݙردا۔ پرینک یار کرنا ہے۔ تیکوں اساں ساݙی شرط ہوا سی جیڑھی اساں ہاں، تہاݙی شرط منظور ہے۔ باقی نا، میں پرینک کرنے، میں تاں پہلے سے میں ݙردا کہیں کوں نہیں۔ خیر ہے، اوندے شہر وچ آئے کھڑے ہیں، کرنے ولاگ دا اینڈ، وت ملسوں ہک نویں تے شاندار ولاگ نال۔ اللہ حافظ۔